کڑکیں چائے مرچی کنے ہو۔ کڑکے نے؟ چیچو شیر ما کتا باریں؟ دو بلائیں شیر ما کتا۔ او، گڑا بلے مرچی چکر میں اڑے کم تا۔ اڑے۔ اس کا کوٹ پیتا چکر۔ انشاءاللہ کڑک کی بھی۔ اے وھدا ادا پارٹی نشتہ، مطلب ادا ما چاہ ورگا ایں۔ ادا پارٹی ادا انجوائے کنگا، ادا ما کوری لمبا نشتگیں۔ اے عاصم ایں یا محمد علی ایں، اے ثاقب ایں۔ او ما ادا چاہ ورگا ایں، کوری لمبا او انجوائے کنگا ایں۔ محمد علی چی گوشے تو اے بابتا؟ برابر جان، شوقیں جاگہ سکے۔ مرچی ما اتکگیں ادا، جاگہ نام چی؟ پانوان۔ پانوان۔ پانوان، پکنک۔ جیونی ءَ چہ ساری کہتے ہیں جاگہ نام پانوان، سکیں شوقیں جاگہ، پکنک پوائنٹ بالکل۔ ادا کسے بھی گندگا اے درچکے، درچکے نام چی؟ درچکے نام ءَ مونا زانی ورنا ہم چی بلے شوقیں درچکے، ساہگ ءِ واسطہ برابریں درچکے۔ مزنیں درچکے یعنی مردم داشتگیں شوقیں پکنک۔ پکنک ءِ وشیں پوائنٹ، آپی بھی ہستی، شوقیں ڈگار سکے۔ بس مئے ہمراہ بہ، انشاءاللہ دیما شمارا انگا شوقتریں ندارگ پیش داراں کنیں۔ اے دوئیناں ما دئیگا ادا۔ ہمیشی دئیگ واسطہ تو۔ بیڑے، دستے کم۔ انسک دا کوڑیس۔ تی وجہ انسکاں۔ ادا چا ہچکیں انسک۔ برے؟ طبیعت شمئے وش ایں؟ مرچی شمارا ما پیش دارا گنز تیاب ءِ دیما کجام سینری، کجام لک امیزنگ، بلے ما بوٹگا ایں، سوری۔ موسی ایں مئے سنگت، بیل، برات۔ موسی تو تیاب ءِ بارا چی گوشے؟ تو اے وھدا اتکگے گنزا، ترا گنز چون لگگا ایں؟ جی بالکل سراج جان، انی ما اتکیں گنزا، اور شما چو گندگا کہ باز زبردستیں ندارے، اور انی تقریباً مغرب ٹیم ایں، اور تقریباً روچ بوکتا، اور باز وشیں ندارے۔ کن گوری بلوچستان، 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 کن گوری بلوچستان۔